السلام عليكم اصدقائي التلاميذ ومرحبا بكم. درت هذا الفيديو باش نجاوب على واحد السؤال اللي حطات واحد التلميذه وطلبت مني باش نقوم بالتصحيح ديالو. يلا ونبداو على بركه الله. La question étudier le signe de f de x sur l'intervalle moins pi pi. C'est quoi f de x? F de x égale cosinus de x moins 1 facteur racine de 2 cosinus de x moins 1. يعني شنو خصني ندير لو طابلو د سين باش نعرف لو سين ديال هاد ليكواسيون هادي. يلا لاحظ معايا لو طابلو د سين غادي نوضعو على الشكل التالي. هنا كنوضعو اكس لانترفال دو موان بي جوسكا بي، نوضعو ليكواسيون الاولى اللي هي كوسينوس دو اكس موان 1 غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1، وهنا غادي تكون لا ملتيبليكاسيون بيناتهم اللي هي الاف دو اكس. متفقين؟ واول حاجه خصنا نلقاو لو سين دو كوسينوس دو اكس موان 1 سور لانترفال موان بي بي. خصنا نكونوا عارفين بان الكوسينوس دو اكس سي توجور كومبري اونتر موان 1 et 1. ياك هادي متفقين عليها. On sait que الكوسينوس دو اكس كومبري اونتر موان 1 et 1. دائما الكوسينوس ديال اكس محصور ما بين ناقص واحد وواحد. في حالة ناقص واحد في كلتا الطرفين شنو غادي تصبح عندي؟ موان 2 et 0. يعني شنو كنلاحظ بلي كوسينوس دو اكس موان 1 سي توجور نيجاتيف. لا بغيت نعرف كوسينوس دو اكس موان 1 وسانيل بسيطة، ندير كوسينوس دو اكس موان 1 ايكال 0. دونك كوسينوس دو اكس سي ايكال 1. دونك كوسينوس دو اكس ايكال كوسينوس دو 0 لأننا نعرف الكوسينوس دو 0 اللي هو 1، يعني كوسينوس دو اكس موان 1 سانيل اون 0. متفقين؟ هذه هي باينة، حنا وضحناها. دابا غادي نشوفو غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1. واول حاجة نعرفو اوسانيل. لاحظ معايا غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1 ايكال 0، نوضعوها باش نعرفو فين هاد المعادلة كتنعاد. دونك كوسينوس دو اكس ايكال 1 سور 2 كوسينوس دو اكس ايكال غاسين دو 2 هنايا غاسين دو 2 سور 2. وعارفين شكون اللي كتعطينا غاسين دو 2 سور 2؟ سي كوسينوس دو بي سور 4. يعني عندنا دو سوليسيون اللي هما بي سور 4 اي موان بي سور 4 بلوس دو كا بي. واش كنا شفناه من قبل؟ واش متفقين افيك ا بارتي ا لونسومبل زد؟ واضح. يعني في موان بي سور 4 اي بي سور 4 و موان بي سور 4 اي بي سور 4 سور لانترفال راهم كاينين سور لانترفال موان بي بي. متفقين؟ هنا بامكاننا نوضع بلي اف دو اكس سانيل اون موان بي سور 4 اي اون بي سور 4 وكذلك اون 0. متفقين؟ دابا خصنا نعرفو لو سين دو غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1 واش بوزيتيف ولا نيجاتيف في لانترفال موان بي جوسكا بي. غادي نخدموها كوم ان ايكواسيون. لاحظ معايا شنو غادي ندير. اون بوز كو غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1 سوبيريور ايكال 0. غادي نشوف امتى كتكون غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1 فين بوزيتيف، يعني شمن انترفال فهادو فين كتكون بوزيتيف. لاحظ معايا ندير غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1 سوبيريور ايكال 0. دونك كوسينوس دو اكس سوبيريور ايكال ا غاسين دو 2 سور 2. غادي نشوف غاسين دو 2 سور 2 فين كاينه فلاكس دو كوسينوس. عارفين بلي بي سور 4 بلي بي سور 4 هي اللي كتعطينا غاسين دو 2 سور 2 وكذلك موان بي سور 4. واش متفقين؟ عارفين بلي موان بي سور 4 اي بي سور 4 هما اللي كيعطيونا غاسين دو 2 سور 2. وحنا عندنا دو موان بي جوسكا بي، يعني غندير دورة كاملة. لاحظ معايا دابا خصنا نعرفو sur quel intervalle le cosinus de x supérieur ou égal à racine de 2 sur 2. شوف معايا هاد لابارتي هادي دائما راه اكبر من غاسين دو 2 sur 2. خصنا نعرف شنو هو لانترفال اللي كيعطينا هاد البارتي. لانترفال اللي كيعطينا هاد البارتي اللي هو هذا، حيت كنا هضرنا عليه من قبل. يعني دائما كندير لا بروجيكسيون اورتوغونال باش نحصل على الكوسينوس. يعني لاحظ معايا اي بوين خديتها في هاد الانترفال كنلاحظها كتجيني في هاد البلاصه اللي عاودت عليها. واش متفقين؟ يعني من موان بي سور 4 حتى البي سور 4 كنلاحظوا بان غاسين دو 2 كوسينوس دو اكس موان 1 بوزيتيف. واش متفقين؟ ولكن لاحظ معايا من موان بي جوسكا موان بي سور 4، يعني الا خديت اي بوين ودرت ليها لا بروجيكسيون اورتوغونال كنلاحظ بلي ديما تكون صغر من غاسين دو 2 سور 2. دونك سي نيجاتيف. واش متفقين؟ يعني
باش نعرف لو سين دو اف دو اكس يكفي ندير لا ملتيبليكاسيون موان فوا موان، سي بلوس موان بلوس موان موان بلوس موان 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 بلوس. وهذا هو لو طابلو دو سين دو اف دو اكس. نتمنى يكون الشرح واضح ومفهوم، حتى نتلاقاو في فيديو اخر. تهلاو في راسكم، مع السلامه.